Bonjour et bienvenue, chers élèves de tronc commun, sciences expérimentales et sciences maths, dans l'exercice numéro 3, suivant le chapitre de l'ensemble N et notions d'arithmétique. Alors, montrez que si N est pair, N au carré est pair. Et si N est impair, alors N au carré est impair aussi. Sachant que N, bien sûr, est un entier naturel. Alors, si N est pair, alors N égale à 2K, avec K appartient à N, bien sûr. Donc, N au carré s'écrit comme suit. C'est 2K, le tout à la puissance 2. Donc, c'est 4K au carré. En factorisant par 2, c'est 2 fois 2K à la puissance 2. Donc, هنا قدرنا نعملو بواحد العدد 2. Et sachant que K est un entier naturel, donc sachant que 2K à la puissance 2 appartient à N, alors N au carré est pair. الحالة الثانية, si N est impair, cela implique que N égale à 2K plus 1 avec K appartient à N. Donc, N au carré, alors N au carré égale 2K plus 1, le tout au carré. Donc, هنا عندنا متطابقة هامة كما كتعرفوا في السنة الثالثة إعدادي كنتو شفتوها. غادي نديرو النشر. On va développer. Donc, ça donne 2K le tout au carré plus 2 fois 2K fois 1 plus 1 au carré. Donc, ça donne 4K au carré plus 4K plus 1. Donc, on va factoriser par 2 ici. هنايا غنعملو بزوج غير هنا. غادي نلقاو 2 facteur 2K au carré plus 2K plus 1. Et sachant que 2 هذا العدد هذا ها هو حنا دابا عملنا بزوج وحصلت على زوج عامل واحد العدد اللي هو انونتي ناتوريل كيعطي عدد صحيح طبيعي بلس 1. بما انني كتبت هاد ان او كاري كتبتها على شكل زوج عامل واحد العدد صحيح طبيعي زائد واحد, دونك ان او كاري في هاد الحاله اي بير. Donc, sachant que 2K au carré plus 2K appartient à N, alors N au carré est impair. Conclusion. Donc, si N est pair, N au carré est pair. Et si N est impair, احنا بيناها N au carré est impair aussi. Deuxième question. Étudier la parité de n au carré plus 5n plus 4.
دونك طلبوا منا نشوفوا الزوجيه ديال هذا العدد، واش غادي يكون زوجي او يكون فردي. طريقه بسيطه. كاين هذا النوع ديال التمارين ديال لا باريتي كاين بزاف ديال الطرق باش تقدروا تبينوهم. انا نحاول نعطيكم اسهل طريقه. دونك n au carré plus 5n plus 4. انا شنو يبان لي غادي ندير؟ هذا 5n، هاد 5n غادي نفككها على شكل 4n plus n. 4n plus n c'est 5n، هذه معروفه. Donc ça donne n au carré plus n plus 4n plus 4. هاد 5n رديتها n plus 4n، كنظن راه مفهومه. دونك n au carré plus n راكم عارفينها. باش نزيد نبين لكم غادي نفككها، غادي عفوا نفاكتوريزي ولا نعمل ب n، تعطينا n plus 1. اي 4n هنا خدمت هذا بوحدو وهذا بوحدو. 4n plus 4 غادي نعمل ب4 فاكتوريزي باغ 4. دونك ça donne n plus 1. و ممكن نفاكتوريزيو بزوج. هنايا زوج 4 هي زوج في جوج باش نبينو بان بهذا راه ان نومبر بير. دونك عندنا هنا n facteur n plus 1. C'est le produit de deux nombres successifs ou le produit de deux nombres consécutifs. جداء عددين متتاليين. كنظن راكم عقلتوا عليه من التمرين الاول اللي درنا. جداء عددين متتاليين هو دائما عدد زوجي، وهنا ممكن عاوتاني نعملو بجوج. دونك حتى هنا عدد زوجي. دونك n facteur n plus 1 est pair car c'est un produit de deux nombres successifs ou consécutifs et 4 facteur n plus 1 ça donne 2 facteur de n plus 1. دونك هنا قدرنا نعملو بزوج. زدت هنا غير فرقت هاد 4 هي زوج في زوج. دونك عندنا هي زوج في واحد العدد صحيح طبيعي. دونك راه هذا هو عدد زوجي. دونك 4 fois n plus 1 un nombre pair. et pair plus pair هنا بينت بان هذا ان نومبر بير وحتى هذا ان نومبر بير. هذا العدد بينتو بير وحتى هذا بينت بانه بير. et pair plus pair ça donne un nombre pair. d'où n au carré plus 5n plus 4 est pair. كنتمنى يكون التمرين مفهوم. انا حاولت نعطيكم ابسط طريقه. ممكن نستعملوا فصل الحالات، نفصلوا الحالات نشوفوا الا كان ان بير كيفاش ممكن يتكتب العدد، ونعاودوا نشوفوا الا كان ان بير كيفاش غيتكتب هذا العدد. مي اسهل طريقه حاولت نعطيها لكم في هذا التمرين، وكنتمنى ان شاء الله تكونوا فهمتوا هذا الجوج ديال التمارين. الى عجبكم الفيديو ما تنسوش تضغطوا على زر الاشتراك وتفعلوا الجرس.